اوم شري گنيشاء نمه اوم نمو ڀڳوتي واسوديواء هري ڪرشنا هري ڪرشنا ڪرشن ڪرشنا هري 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 رام هري رام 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 هري هري توهان سڀني هري ڀڳتن کي نمستي پيارا ڀڳتؤ هي ڪٿا پاڻ گرو ڪرپا سان حاصل ڪري رهيا آهيون. شري گڻپتي سرسوتيء جو دري ڌيان ڪريان ٿو مان ڀاڳوت مهاپراڻ جو بيان، جنهن ۾ وياسديو ۽ شري شڪديو جي ڪيو آهي شري ڪرشن ليلا جو گڻگان، سڀئي چئو جئي ڀاڳوتم مهاپراڻ. پيارا ڀڳتؤ! ڪل ڪٿا ۾ پاڻ شريمد ڀاڳوت مهاپراڻ صاحب جي ڏهين اسڪنڌ جي اڻويهين اڌيائي جي ٽئين ڀاڳ ۽ ويهين اڌيائي جي پهرئين ڀاڳ ۾ ڏٺو هو ته شري شڪديو جي سوامي مهاراج ٻڌائين ٿا ته شري راڌا ماتا پنهنجي سکين سان پنهنجي من جو سڄو حال شري ڪرشن بابت ڪري ٻڌائين ٿيون. انهيء کان پوء شري شڪديو جي بندرابن جي سونهن جو ورنن ڪري ٻڌائين ٿا ته انهن ڏينهن ۾ بندرابن سرڳ کان به وڌيڪ سندر پئي لڳيو، جنهن ۾ اهڙو آنند ايندو هو جهڙو ٽنهي لوڪن ۾ ڪٿي به نه ايندو هجي. سڀئي چئو جئي شري هري. اڄ پاڻ شريمد ڀاڳوت مهاپراڻ صاحب جي ڏهين اسڪنڌ جي ويهين اڌيائي جو ٻيو ڀاڳ شروع ڪري رهيا آهيون. شري شڪديو جي چون ٿا. اهڙي طرح گهڻي ئي استتي ڪري گوال ٻالن شري ڪرشن کي چيو، هي شيام سندر! هن وقت اسان جو من مرلي ٻڌڻ واسطي تڙڦي ٿو. اها ڳالهه ٻڌي شري ڪرشن لڪڻ هٿ تي رکي اهڙي پريم سان مرلي وڄائي جو ان جو آواز ٻڌي سڀ جيو جر ۽ چيتن موهت ٿي پيا. هرڻ، مور، پکشي وغيره ان جي چئين طرفن کان اچي بيٺا. ۽ جمنا جو جل به وهڻ کان بيهي ويو. پکين کان اڏامڻ وسري ويو، گائين گاهه چرڻ ڇڏي ڏنو ۽ جهرڻن مان پاڻي نڪرڻ بند ٿي ويو. شري ڪرشن بنسيء ۾ ڇهه راڳ ۽ 36 راڳڻيون ڳائي گوال ٻالن جا نالا ان ۾ وٺڻ لڳو. مرلي وڄائڻ وقت پنهنجي اکين ۾ بروون سان اهڙو ته رنگ ڏيکاريو جو ڏسندڙ موهت ٿي ويا. ان وقت ديوتائون پنهنجين استرين سميت وماڻن تي چڙهي آڪاش ۾ آيا ۽ شري ڪرشن ڀڳوان تي گلن جي ورکا ڪري چيائون ته ڌن ڀاڳ آهن برج واسين جا، جي هر روز هيرا سک ٿا ڏسن. پرميشور اسان کي بندرابن ۾ وڻن وغيره جنم ڏئي ها ته اسين به هر روز شري ڪرشن جون ليلائون ڏسي سک پايون ها. هي راجا پريڪشت! سڀئي برج بالائون بنسيء جو آواز ٻڌي موهت ٿي بن ڏانهن هليون. ۽ واٽ تي ويهي پاڻ ۾ چوڻ لڳيون، جڏهن شري ڪرشن جو درشن ملندو، تڏهن اسان جون اکيون ٺرنديون ۽ من جي اڇا پوري ٿيندي. هينئر ته اسان جو چت چور بن ۾ گوالن ۽ گائين سان نچندو ۽ ڳائيندو هوندو. اهو ٻڌي ٻي گوپيء چيو ته، ٻڌو ساهيڙيون! جڏهن شري ڪرشن سنجها وقت بنسي وڄائيندو ايندو، تڏهن ان کي ڏسي پنهنجو هردو ٺرندو. تنهن بعد هڪ ٻي ساهيڙيء چيو، بنسريء ۾ خبر نه آهي ته ڪهڙو گڻ ڀريل آهي، جو شري ڪرشن کيس پنهنجي مک سان لڳائي پيار ڪري ٿو ۽ ڪهڙو نه مڌر آواز منجهائس نڪري ٿو. وري ٻي برج بالا چيو، اهو بانس منهنجي روبرو پوکيو ويو هو، جنهن جي هي بنسري آهي. هن جو نصيب چمڪيو جو رات ڏينهن شري ڪرشن جي مک ۽ ڇاتيء سان لڳي رهي ٿي. پيارا ڀڳتؤ! جنهن وقت گوپيون پاڻ ۾ اهي مٺيون سندر ڳالهيون ڪري رهيون هيون، ان وقت شري ڪرشن ڀڳوان گوالن ۽ گائين کي وٺي مرلي وڄائيندو اتي اچي پهتو. ان موهني مورت جي سونهن ڏسي سڀئي برج والائون خوشيء ۾ ڀرجي ويون. هڪڙي ساهيڙيء چيو ته، هي مرلي منوهر شري ڪرشن جي چپن تي ڪهڙي نه سندر ڏسڻ ۾ اچي ٿي، جنهن جي امرت روپي آواز جو رس ڪنن رستي پيئڻ سان مردا به جيئرا ٿيو اٿن. ۽ هي مرلي، جنهن بانس جي وڻ مان ٺهي، اهو وڻ ۽ بن به وڏا ڀاڳ وارا چئبا، جن کي اهو فخر هوندو ته اها بنسري اسان جي جسم جي ئي هڪ حصي مان ٺهي، جنهن جي آواز تي منشي، ديوتائون، پسون پکي وغيره سڀئي موهت آهن. ٻي ساهيڙيء وري چيو ته، هي پياري! پهريائين انهيء بنسري، بانس، جي بن ۾ جنم وٺي اس ۽ پاڻيء جو دک سٺو ۽ هڪڙي پير تي بيهي پرميشور جو تپ ڪيو. تنهن کان پوء ان پنهنجي هر هڪ ٽاري ڪپائي باهه جي گرمي پاڻ تي کنئي، تڏهن ڏنگيء منجهان سڌي ٿي. انهيء کان وڌيڪ ٻيو ڪهڙو پرميشور جو تپ ڪو ڪندو؟ اهو ٻڌي ٻي برج بالا چيو ته، پرميشور مون کي بانس جو جنم ڏئي ها ته مان به اٺ ئي پهر شري ڪرشن جي مک سان لڳي رهان ها ۽ ان جي چپن جو امرت پي سک پايان ها. شري شڪديو جي چون ٿا، هي راجا پريڪشت! جيستائين شري ڪرشن بن مان گايون چاري نه موٽندو هو، تيستائين هر روز گوپين جو اهو ئي حال رهندو هو. سڀئي چيو، جئي شري هري! شريمد ڀاڳوت مهاپراڻ صاحب جي ڏهين اسڪنڌ جو ويهون اڌياء سمپورڻ ٿيو. اگر توهان سڀني هري ڀڳتن کي هن ڪٿا مان لاڀ حاصل ٿيو هجي ته ڪرپيا هن ڪٿا کي ٻين هري ڀڳتن سان شيئر ڪجو ته انهن جو به ڀلو ٿئي ۽ توهان جو به ڀلو ٿئي. سڀئي چئو جئي سيارام راڌي راڌي.